ڪائنات جي سونهن پروڙ لال ڪٽورن تي جيڪڏهن ڪو هڳي جو واء اڏاري سگهي ٿو ته اهو صرف پيار ئي ٿي سگهي ٿو. ڪائنات جي وحدت ۽ وحدانيت جو جيڪڏهن ڪا شيء سبب بڻي آهي ته اهو صرف پيار آهي. اهو پيار جيڪو ڪن فيڪون جي ڪل کان پهرين به موجود هو، اهو پيار جنهن جي پلڪن ۾ پٽ ريشم جا مٺڙا رمجھم سرڪن ٿا. اهو پيار جنهن جي گرم ساهن جي سيني ۾ چوڙين جي وٿين مان ڦٽي نڪتل آواز جا روح پلجن ٿا. ڪڏهن اهو نه ٿا ڀلجن ته سواء پيار جي ڪو روح به ريجهي سگهي ٿو. پيار جي دنيا ۾ ڪو به ملڪ ناهي هوندو، ڪي به سرحدون ناهن هونديون، ڪي به ٻولي، نسل، دين، ڌرم جو فرق جي پابند ناهي هوندو. پرچار سدائين اهو ڪندي رهيو آهي ته پيار ڪائنات جي واحد ئي عزم آهي، واحد ئي نظريو آهي، جنهن ۾ آهي نه ڪا جهل نه ڪا پل، سڀ ڪا پسي پرينء کي.